سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ جنگ ءِ وسیلہ ءَ نہ آزادی رسیت، نہ کہ حقوق رساں۔ بلوچستان ءِ حقوق پارلیمنٹ ءِ وسیلہ ءَ آئینی جدوجہد ءَ چہ رساں۔ جبری ءُ خود ساختہ بیگواہی ءَ فرق انت۔ آ مردم کہ وت جاہ ءَ شتگاں، آ بیگواہیں مردمانی کیٹیگری ءَ نیاہاں۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، گار بیگواہیں مردمانی جیڑہ سیاسی جوڑ کنگ بوتگ۔ اے موہ ءَ آئی ءَ اے ہم گوشتگ، درستیں مردماں مذاکرات ءِ دعوت دیاں ءُ گوشاں کہ سلاہ ءَ دور بدیاں، قومی دائرہ ءَ ہوار بباں۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ جنگ ءِ وسیلہ ءَ نہ آزادی رسیت، نہ کہ حقوق رساں۔ بلوچستان ءِ حقوق پارلیمنٹ ءِ وسیلہ ءَ آئینی جدوجہد ءَ چہ رساں۔ جبری ءُ خود ساختہ بیگواہی ءَ فرق انت۔ آ مردم کہ وت جاہ ءَ شتگاں، آ بیگواہیں مردمانی کیٹیگری ءَ نیاہاں۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، گار بیگواہیں مردمانی جیڑہ سیاسی جوڑ کنگ بوتگ۔ اے موہ ءَ آئی ءَ اے ہم گوشتگ، درستیں مردماں مذاکرات ءِ دعوت دیاں ءُ گوشاں کہ سلاہ ءَ دور بدیاں، قومی دائرہ ءَ ہوار بباں۔